محمد كثير ولما أمين. إلى حضرتنا وشف مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الرحمن الرحيم. ألف لام ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي أشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فأنصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت
وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. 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 ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد. اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد. اللهم صل على محمد. اللهم صل عليه وسلم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام. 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 يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام. يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام.
يا قوي يا متين اكفِ شر الظالمين يا قوي يا متين اكفِ شر الظالمين يا قوي يا متين اكفِ شر الظالمين اصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين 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 يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 لا إله إلا
إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعظما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي بعلوي موصوله وفروعه وكافة ساداتنا آل بعلوي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ثم إلى حضرة الله جميع ساداتنا صوفية يعلي بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد بعلوي
وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده. اللهم صل على سيدنا محمد وعلى وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وصحابنا من كل محنة وفتنة وبؤس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعتم لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك الستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك الستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك الستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا
واجعل معونتك الحسنى لنا مددا يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الاعمال في الدين والدنيا يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الاعمال في الدين والدنيا يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الاعمال في الدين والدنيا صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم الله سبحانه وتعالى നമ്മുടെ മജ്‌ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. നാം ചൊല്ലിയ മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, ബദരീങ്ങളൊക്കെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ മനസ്സിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളിൽ നിന്ന്, നമ്മുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു, നമ്മളുമായി ബന്ധപ്പെട്ടവരിൽ നിന്ന് ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിനൊക്കെ മിസ്ല സവാബ് എത്തിക്കുമാറാകട്ടെ. അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സന്തോഷത്തിലാക്കട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിശാലമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ എന്ന് ദുആ ചെയ്തുകൊണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് 70,000 മലക്കുകൾ നമുക്ക് വേണ്ടി നേരം പുലരുന്നത് വരെ നമുക്ക് വേണ്ടി ഫറൂഖിനെ തേടുന്ന ആ ദിക്ർ ചൊല്ലി മുർദയിലേക്ക് കടക്കാം. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. الله سبحانه وتعالى قبول ചെയ്യട്ടെ.
പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ചൊല്ലികൾക്കൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവർ 70,000 മലക്കുകളോടൊക്കെ പുറക്കിൽ തീർന്ന മലക്കുകൾ അല്ലാഹു ഇതിൻ്റെയൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ എല്ലാ ദോഷങ്ങളും പുറത്തു തരുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ബുർദയിലെ 5-ാമത്തെ ഫസ്ൽ ഇൻഷാ അല്ലാഹ്. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. إن شاء الله نلتم കൂട്ടി 4-5 കൂടി ചൊല്ലുന്നുണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ്. മൗലായ صلي وسلم على الخلق كلهم آبانا مولده عن طيب عنصره يا طيب مبتدئ منه ومختتم يوم تفرس فيه الفرس أنهم قد أنذروا بحلول البؤس والنقم وبات إيوانك سرى وهو منصدع كالشمل أصحابك سرى غير ملتئم والنار خامدة الأنفاس من أسافه عليه والنهر ساقي العين من سدمه وساء سوات أن غلط بحيرتها ورد واردها بالخيل حين ظلمي كأن بالنار ماء بالماء من بلالي حزنا بالماء ماء بالنار من ضرمي والجن تحتيف والأنوار ساطعة والحق يظهر من معن ومن كلم عم وصم فإعلان البشائر لا تسمع وبارقة الإنذار لم تشمي من بعد ما أخبر الأقوام كاهنهم بأن دينهم المعوج لم يقوم وبعد ما عيانوا في الأفق من شهوب منقلة وفق ما في الأرض من صنم حتى غاد عن طريق الوهي منحزم من الشياطين يقف
أسرى منهزمين كأنهم حرباء أبطال أبرهة أو عسكر بالحساء من راحتيه رومي نبذا به بعد تأسميه ببطنه ما نبذ المسبيه من أحشاء ملتقيم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي صل على من حل في الحرم طه الرسول الذي قد خص بالكرم يا ربي آت المنى بحق سيدنا محمد صاحب الآيات والحكم يا رب سيدنا خير الورى سندا حصل مقاصدنا ذا الجود والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم جاءت لدعوته الأشجار سعيدة تمشي إليه على ساق بلا قدم كأنما سطرت سترا لما كتبت من بعد الحد في اللقام مثل الغمامة نسار سائرة تقيه حرا وقيسي للهاجر حمي أقسمت بالقمر المنشق إن له من قلبه نسبة مبرورة القسم وما هذا الغار من خير ومن كرم وكل طرف من الكفار عنه عمي فالصدق في الغار والصديق لم يرما وهم يقولون ما بالغار من آريمه ظن الحمام وظن العنكبوت على خير البرية لم تنسج ولم تهمي وقاية الله أغنت عن مضاعفة من الدروع وعن علم من الأتم مسامني الدهر ضيما واستجرت به إلا ونلت جوار منه لم ينمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولا التمست غنى الدارين من يده إلا استلمت ندى من خير مستلم لا تنكر الوهي من رؤياه إن له قلبا إذا نامت العنان لم ينم فذاك حين بلوغ من نبوته فليس ينكر فيه حال محتلم تبارك الله ما وحي بمكتسب ولا نبي على غيب بمتحم كم أبرأت واصبا باللمس راحته وأطلقت آدبا من ربقة اللمم وأحيت السنة الشحباء دعوته حتى حكت غرة في الدهم بعارض جاد أو خلت البطاه بها سيبا من اليم أو صينا من العدم
يسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا رب صل على من حل في الحرم طه الرسول الذي قد خص بالكرم يا رب آت المنى بحق سيدنا محمد صاحب الآيات والحكم يا رب سيدنا خير الورى سندا حسن مقاصدنا ذا الجود والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه. إن شاء الله أسماء الحسنى تلام. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا الله يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابل يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عظيم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا كبير يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدئ يا الله يا معيد يا محيي يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا
صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رؤوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا ضار يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله سبحانه وتعالى قبول ചെയ്യുമാറാകട്ടെ. آمين برحمتك يا أرحم الراحمين. لا إله إلا الله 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 محمد رسول الله. എല്ലാ ഗുണങ്ങൾ നേടുവാൻ കുറ്റങ്ങളെല്ലാം നീങ്ങുവാൻ സ്വർഗത്തിലൊന്നായി ചേരുവാൻ ബദരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് لا إله إلا الله محمد رسول الله. കടം വീടി സന്തോഷിക്കുവാൻ കുടുംബങ്ങളിൽ ഗുണം ചെയ്യുവാൻ ഖൈറായ പാതയിൽ നീങ്ങുവാൻ ബദരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. ذكറും സ്വലാത്തും നിത്യമിൽ ചെയ്ത് ഖുശൂഉം സത്യമിൽ സത്തായ ഈമാനുള്ളതിൽ വദരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ്. സന്താന സൗഭാഗ്യത്തിനും സൗകര്യമുള്ളൊരു വീടിനും പ്രസവത്തിലെ എളുപ്പത്തിനും ബദരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ്. പ്രഷറും പ്രമേഹം ഷുഗറതും അറ്റാക്ക് ക്യാൻസർ മുഴുവനും ശിഫ തന്ന് ദീർഘായുസ്സിനും ബദരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ്. കച്ചവടം കൃഷി മുഴുവനും ചെയ്യുന്ന ജോലിയിലൊക്കെയും ബദരീങ്ങളെ ബറക്കത്തിനാൽ റഹ്മത്ത് തായ റബ്ബനാ. ലാ
إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله എല്ലാ ബലാഉം ആഫത്തും എടങ്ങേറുകൾ മുസീബത്തും ബദിരീങ്ങളെ ബറകത്തിനാൽ കാക്കണം യാ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് ധന്നം വബാവ സൂര്യം മറ്റുള്ള ദീനമടങ്കലും ബദിരീങ്ങളെ ബറകത്തിനാൽ ശിഫയാക്കണം യാ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് ദാഹമൗതത് കൂട്ടിടും ഇബ്ലീസ് ഗൂസിന കാട്ടിടും നേരം ലഈനവനാട്ടുവാൻ ബദിരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله ആദി ഔവൽ മഹിദനായി പാടച്ചുവെച്ച മുഹമ്മദാ ബദറിലും ബാദറിലെങ്കിടുന്നോരെ കാണുവാൻ വിധിയകല്ലാഹ് സ്വലാത്തു വസ്സലാമു عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله مكة മണ്ണിലെ താരമേ റൗള വാഴുന്ന സൂനമേ ഇഷ്കാറിയാതെ ചൊല്ലിടുന്നീവർ സ്നേഹഗീതവും കേൾക്കണേ സ്വലാത്തു വസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ് വസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ ഹബീബല്ലാഹ് അറ്റലായൊരു അഷ്റഫുൻ നബി പാടിടുന്നീവർ ആശയായി ആഗ്രഹങ്ങളേറെയുണ്ട് ഉപചാരത്തിൽ ചെന്നിടാൻ സ്വലാത്തു വസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ് സ്വലാത്തു വസ്സലാമു അലൈക യാ ഹബീബല്ലാഹ് പാപമാലെ കറുത്തു പോയൊരു പാപമാലെ കറുത്തു പോയൊരു കൽബും കൊണ്ടിവർ വന്നിതാ പാപഭാരങ്ങൾ തീർത്ത് കൽബകം റാഹ നൽകണേ സയ്യിദി അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ് അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ ഹബീബല്ലാഹ്
മഹ്ശറ മണ്ണിലെത്തും നേരത്ത് കൈവേടിയല്ലേ യാ നബി മൗത്തിനേരത്തും ഉമ്മത്തിയെന്ന് ഓരത്തോരാണൻ വാരിദി അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ് അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ ഹബീബല്ലാഹ് ഹൗലിൻ പാനവും നൽകണേ ഞങ്ങളെ സ്വർഗത്തിൽ കൂടെ ചേർക്കണേ അതിമോഹമാണെന്നറിയാം തങ്ങളെ കൈപിടിക്കണം ഞങ്ങളെ അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ് അസ്സലാത്തു വസ്സലാമു عليك يا حبيب الله الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك ولك الحمد حتى ترضى اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم وسلم تسليما كثيرا اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه من القرآن العظيم وما صليناه وما سلمناه هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة مقبولة مرضية منا إلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا ومرشدنا ومنجينا وهادينا محمد صلى الله عليه وسلم അർഹമനായ രാജസയ്യിദായ മാലിക്കുൽ ജബ്ബാറായ ഖാലിഖായ റാസിഖായ അല്ലാഹ് ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹംദാദ് റാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുർദ് അസ്മാഉൽ ഹുസ്ന മറ്റെല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായ എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബുകേടുകളും എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ് അല്ലാഹുവേ ഇതിന്റെ എല്ലാം സവാബ് മുത്തുനബിയുടെ ഹദ്റത്തിലേക്ക് അംബിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ മഹാന്മാരായ ബദരീങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് റബ്ബേ നീ എത്തിക്കണം അല്ലാഹുവേ അതുപോലെ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത സഹോദരന്മാർ സഹോദരിമാര് അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ടവരിൽ നിന്ന് പലവരും മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട് അല്ലാഹുവേ അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ല സവാബ്
റബ്ബേ നീ എത്തിക്കണേ അല്ലാ. ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാ. ഖബർ നീ വിശാലമാക്കണേ അല്ലാ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാ. അവരെയും ഞങ്ങളെല്ലാവരെയും റബ്ബേ നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ തങ്ങളോടൊപ്പം ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണം അല്ലാ. ഞങ്ങളീ ചൊല്ലിയതും ചിലവഴിച്ച് സർവ്വതും റബ്ബേ ഈ മജ്ലിസൊക്കെ അതിനൊരു കാരണമാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പാപികളാണ്, ദോഷികളാണ്, ഒരുപാട് തെറ്റുകുറ്റങ്ങൾ അറിഞ്ഞും അറിയാതെയും രഹസ്യമായും പരസ്യമായും ഒരുപാട് ചെറുതും വലുതുമായി ചെയ്തു പോയ ദോഷങ്ങള് അല്ലാഹ് അദ്കാറുകളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് റബ്ബേ സർവ്വ ദോഷങ്ങളും റബ്ബേ നീ പുറത്തു തരണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും റബ്ബേ നീ പുറത്തു തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഇനി ആയുസ് എത്രയുണ്ടെന്ന് ഞങ്ങൾക്ക് ഒരാൾക്ക് പോലും അറിയില്ല. ഉള്ള ആയുസ്സിനെ ബറക്കത്തുള്ളതാക്കണേ അല്ലാ. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, റാഹത്തോടെ, സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാ. അല്ലാഹുവേ ഇനി ഉള്ള ആയുസ്സിൽ എല്ലാ തെറ്റുകളിൽ നിന്നും മാറി നിൽക്കാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും റബ്ബേ നീ നൽകണേ അല്ലാ. മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും മഖ്ബൂലും മബ്റൂറുമായ ഹജ്ജ് ചെയ്യാൻ, ഉംറ ചെയ്യാൻ, തൃപ്തികരമായ മദീന സിയാറത്ത് ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാ. മദീന കാണാതെ ഞങ്ങളെ നീ മരിപ്പിക്കല്ല അല്ലാ. അതിനു വേണ്ടി തുടിക്കുന്ന ഹൃദയങ്ങളും ഒരുപാട് മനസ്സുകളുണ്ട് അല്ലാഹുവേ. ഞങ്ങൾ അവരെയൊക്കെ നീ അവിടെ എത്തിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചെയ്യുന്ന അമലുകൾ അല്ലാഹ് നീ ഖബൂലാക്കണം റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ അമലുകളിൽ ഒരുപാട് തെറ്റുകളുണ്ട്, കുറവുകളുണ്ട്, ന്യൂനതകളുണ്ട്. എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ സ്വാലിഹീങ്ങളുടെ അമലുകളുടെ കൂട്ടത്തില് സാധുക്കളായ ഞങ്ങളുടെ അമലുകളും നീ സ്വീകരിക്കണം അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെല്ലാവരെയും സ്വാലിഹീൻ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ഈമാനും തഖ്വയും റബ്ബേ നീ ഏറ്റി തരണേ റബ്ബേ. ഹൃദയത്തിലുള്ള ഒരുപാട് ദുസ്വഭാവങ്ങൾ ഉണ്ട് അല്ലാ, അതെല്ലാം നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെയൊക്കെ മനസ്സിനെ നന്നാക്കി തരണേ അല്ലാ. ഈമാനിന്റെ പ്രകാശം കൊണ്ട് ഹൃദയം നീ പ്രകാശിപ്പിക്കണേ അല്ലാ. ഖുർആനിന്റെ നൂറ് കൊണ്ട് ഞങ്ങളുടെ ഹൃദയം നീ പ്രകാശിപ്പിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ വാക്കുകളില് ഞങ്ങൾ ഈമാൻ നഷ്ടപ്പെട്ടു പോകുന്ന വാക്കുകള്, പ്രവൃത്തികള്, എല്ലാ ചിന്തകളിൽ നിന്ന് ഞങ്ങളെ എല്ലാവരെയും റബ്ബേ നീ കാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു ഞങ്ങളെല്ലാവരെയും റബ്ബേ നീ കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹു ഞങ്ങളുടെ ജോലിയില്, ഇൽമില്, കുടുംബ ജീവിതത്തില്, സമയങ്ങളില്, ആരോഗ്യത്തില്, സർവ്വതിലും റബ്ബേ നീ ഖൈറും ബറക്കത്തും റബ്ബേ നീ ഏറ്റി തരണേ അല്ലാ. എല്ലാവിധ ശർറുകളിൽ നിന്ന് ഞങ്ങളെ നീ കാക്കണേ അല്ലാ. സാഹിരി സിഹറിൽ നിന്ന് നീ കാക്കണേ അല്ലാ. ചതിയന്മാർ കൂടെ നടന്ന് ചതിക്കുന്നവര്, ചതിയന്മാരുടെ കൂട്ടത്തിൽ നിന്ന് ഞങ്ങളൊക്കെ നീ കാക്കണേ അല്ലാ. മറ്റുള്ളവരുടെ കണ്ണേറിൽ നിന്ന് നീ കാക്കണേ അല്ലാ. അസൂയികളിൽ നിന്ന് നീ കാക്കണേ അല്ലാ. എല്ലാ ഏഷണിക്കാരുടെ കെണിവലകളിൽ നിന്ന് നീ കാക്കണേ അല്ലാ. സർവ്വ ആഫത്തുകൾ, മുസീബത്തുകളെ തൊട്ട്, പൈശാചികമായ ശർറുകളെ തൊട്ട് എന്തൊക്കെയുണ്ടോ അതിനെ തൊട്ടൊക്കെ ഞങ്ങളെല്ലാവരെയും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ടവരെയും റബ്ബേ നീ കാവല് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന ഓരോരുത്തരുടെയും മനസ്സുകളിൽ ഒരുപാട് ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളുള്ളവരുണ്ട് അല്ലാഹുവേ. എല്ലാം നീ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. ഒരുപാട് പ്രതീക്ഷയോടെ നിന്റെ അദ്കാറുകൾ ചൊല്ലുന്ന മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്നവര് അല്ലാഹുവേ നീ വെറുതെയാക്കല്ല റബ്ബേ. നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ.
പരിശുദ്ധമായി മക്കത്തുൽ മുകറമയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ എവിടൊക്കെ മുറാദുകൾ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. എല്ലാ പ്രശ്നങ്ങളും നീ പരിഹരിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനെ. പലവരും മാനസികമായി തളർന്നു പോയവരുണ്ട്, ശാരീരികമായി തളർന്നു പോയവരുണ്ട്. എല്ലാ വിഷമങ്ങളും നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. വലിയ പ്രയാസങ്ങൾ തന്ന് ഞങ്ങളെ ഒരാളെയും റബ്ബേ നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാ. ചെയ്തു കൂട്ടിയ പാപങ്ങൾ കാരണം വലിയ പരീക്ഷണങ്ങൾ തന്ന് ഞങ്ങളെ ഒരാളെയും റബ്ബേ നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാ. ഞങ്ങളുടെയും ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുടെയും മജ്‌ലിസിൽ പങ്കെടുത്തവരുടെയും ഞങ്ങളെല്ലാവരുടെയും ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ രോഗങ്ങളും നീ പെട്ടെന്ന് നീ സുഖം നൽകണേ അല്ലാ. പെട്ടെന്ന് രോഗങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ പലരുടെയും മാതാപിതാക്കള്, ഭാര്യമാര്, മക്കളുകള് പലവരും രോഗികളായി കിടക്കുന്നവരുണ്ട്, ആക്സിഡന്റ് പറ്റി കിടക്കുന്നവരുണ്ട്. അതുപോലെ ഒരു ഭാഗം തളർന്നു കിടക്കുന്നവര്, ക്യാൻസർ ബാധിച്ചവരങ്ങനെ ഒരുപാട് രോഗങ്ങളിലൂടെ കടന്നു പോകുന്നവരുണ്ട്. വീട്ടിൽ കഴിയുന്നവരുണ്ട്, ICUവിൽ കഴിയുന്നവരുണ്ട്, ഹോസ്പിറ്റലിൽ കഴിയുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ നീ പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. പൂർണ്ണ ആരോഗ്യം നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. മാറാവിധ രോഗങ്ങളെ തൊട്ട് പ്രകൃതി ദുരന്തങ്ങളെ തൊട്ടൊക്കെ ഞങ്ങളെല്ലാം റബ്ബേ നീ കാക്കണേ അല്ലാ. സഹിക്കാൻ കഴിയാത്ത മാരകമായ ക്യാൻസർ പോലത്തെ രോഗങ്ങള്, അറ്റാക്ക്, അങ്ങനെ തുടങ്ങിയ എന്തൊക്കെ മാരകമായ പ്രശ്നങ്ങളുണ്ടോ അതിനെ തൊട്ടൊക്കെ ഞങ്ങളെ നീ കാക്കണേ അല്ലാ. ഈ മജ്‌ലിസിന് ഒരു കാരണമാക്കണേ റഹ്മാനെ. എല്ലാവിധ മുസീബത്തുകളിൽ നിന്ന് നീ കാക്കണേ അല്ലാ. പലവരും പറഞ്ഞ വിഷയങ്ങളിൽ ജോലിയില്ലാതെ പ്രവാസ ലോകത്ത് കഷ്ടപ്പെടുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ ഖൈറായ ഫതഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ പലവരും ജോലി ചെയ്യുന്നുണ്ട്, ഡ്രൈവർമാരുണ്ട്, വാഹനത്തിൽ ജോലി ചെയ്യുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ നീ പൂർണ്ണ കാവൽ നൽകണേ അല്ലാ. ഒരപകടത്തിലും നീ പെടുത്തല്ല റബ്ബേ. റോഡിൽ ചിന്നിച്ചെതറി കിടക്കുന്ന മയ്യത്താക്കല്ല റബ്ബേ. തിരിച്ചറിയാൻ കഴിയാത്ത മയ്യത്താക്കല്ല റബ്ബേ. മരണം ഖൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ മനസ്സിനെ നന്നാക്കി തരണേ അല്ലാ. കിബറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത, ഒരാളോട് ഉറപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളൊക്കെ നീ മാറ്റി തരണേ അല്ലാ. ഹബീബായ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളുടെ മുഹിബ്ബീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാൻ ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും റബ്ബേ നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും റബ്ബേ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. അർശിന്റെ തണൽ കിട്ടുന്ന വിഭാഗത്തില്, മുത്തുനബിയുടെ ശഫാഅത്ത് കിട്ടുന്ന വിഭാഗത്തില് ഞങ്ങളെയും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാവരെയും റബ്ബേ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ഇന്നിലെ കരങ്ങൾ നീ തട്ടിക്കളയല്ല റബ്ബേ. തെറ്റുകൾ കാരണം ഞങ്ങളെ നീ തട്ടിക്കളയല്ല റബ്ബേ. ഞങ്ങളെ നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ. വീടുമായി ബന്ധപ്പെട്ട് പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ തീർത്തു കൊടുക്കല്ല വിഷമങ്ങളും നീ തീർത്തു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മനസ്സമാധാനം നൽകണേ അല്ലാ. മനസ്സിന് നീ സന്തോഷം നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ അർശിന്റെ തണൽ
നൽകുന്ന വിഭാഗത്തില് അതുപോലെ കടന്ന് സ്വർഗത്തിലെത്തുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തില് ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണ റഹ്മാനെ. അല്ലാഹുമ്മ റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനത വഖിനാ അദാബന്നാർ. റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻതസ് സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അൻതത് തവ്വാബുർ റഹീം. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്‌ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാരെ ലൈക്ക് ചെയ്തവരും ഷെയർ ചെയ്തവരും പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയതും എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവരിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അവരിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ ഖബറിൽ അതിന് സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ. അർഹമായ പ്രതിഫലം ഇരു ലോകത്തും നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വഅതൂബു ഇലൈക. ഇൻഷാഅല്ലാഹ് ഉസികും ബിദുആ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. വഅലൈക്കും അസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ജസാക്കല്ലാഹു ഖൈർ. കുല്ലു ആമിൻകും ബിഖൈർ.